Hello, first of all thank you so much, توهان هيڏي ٽائيم تائين ويٺا آهيو. جي جي جي، اڇا ته thank you کي سنڌي ۾ ڇا چئبو آهي؟ مهرباني. اڇا، جام مهرباني توهان هتي ويٺو هيڏي دير ٽائيم ڪڍي ڪري. توهان جو فرائيڊي نائيٽ هئي. Thank you so much توهان ٽائيم ڪڍيو، مهرباني توهان ٽائيم ڪڍيو. اينڊ جام ڄڻا مون کي مليا، چيون ڊيڊ اينڊ سن ڇو نه ڪيو تون؟ سو مان فرسٽ ٽائيم اسٽيج تي آهيان، فرسٽ ٽائيم لائيو پرفارم ٿو ڪيان مٿي، اينڊ فرسٽ ٽائيم دبئي ۾ آهيان، and I really loved it. Thank you so much. And dad and سن هڪ دفعو ڏسڻ چاهيندو ڪوئي؟ اوڪي، مان هڪڙي وڊيو ٺاهي هئي جم جي مٿان، سو I do that now. پپا، پپا، مان جم جوائن ڪيان؟ ڇو، جم ڇا جي لاءِ؟ پپا، هر ڪوئي چئي ٿو جام ڳريو آهيان، جم جوائن ڪيان؟ معنيٰ جم جوائن ڪري ڇا مون کي ماريندين تون؟ اري پپا، ڇا ٿا چئو يار؟ مان جم جوائن ڪيان ٿو نه، ٿورو وٽ کوٽ ٿيندم، باڊي سٺي ٺهندي ۽ شادي به ٿيندي نه منهنجي. تون مون کي ٻڌاءِ جم تي ٿيندو ڇا آهي ۽ جيڪو گهر نه ٿي سگهندو آهي، ٻڌاءِ تون. پپا، گهر ۾ ڪيئن ٿيندي جم يار؟ جم جوائن ڪرڻ کان، جم ٺهڻ کان پهريون ماڻهو جم ڪندا هئا، هروڀرو ائين نه جيڪو سڀ گهر ۾ ٿيندو آهي. ٻڌائي ڇا ڪندو آهي جم ۾، مان ته ٻڌائي گهر ڪيئن ٿيندو؟ پپا، جم ۾ سائيڪلنگ ٿيندي آهي. سائيڪلنگ ڪيئن مان گهر ۾؟ صبح اٿي سويل هيٺان گورکي کان سائيڪل وٺي ٿو ڏئي، هلائي سونئي تون ٿوري دير سائيڪل. ٻيو ڇا ٿيندو آهي جم ۾ ٻڌائي؟ پپا، جم ۾ ڊمبل هوندا آهن. ڊمبل ڪٿان ايندا گهر ۾ توهان ٻڌايو؟ هڪڙو ڪم ڪر، سڀاڻي کان پهرين ننڍا دٻا کڻ گهر جا گورا گورا ۽ چالو ڪر. هيءَ هڪ دفعو ننڍا دٻا اهي لڳندي، هلڪا لڳندي ته ڪرسيون کڻ، ٽيبلون کڻ، اهي سڀ ڪم ڪر تون. پپا يار، ڇا ٿا چئو توهان يار؟ پپا، جم ۾ ٽريڊمل هوندي آهي، ڪارڊيو ٿيندو آهي هن سان. هڪڙو ڪم ڪر، سڀاڻي کان واڪ ڪرڻ چالو ڪر. سڀ ٿيندو آهي، معنيٰ سڀ گهر ۾ ٿيندو آهي، پئسا خرچ ڪرڻ جا بهانا نه ڳول. پپا، جم ۾ بائيسيپس ۽ ٽرائيسيپس ڪيئن ٿيندي توهان ٻڌايو؟ اهو ته گهر ۾ ٿيندو ئي نه. معنيٰ گهر نه ٿيندو، دڪان تي ته ٿيندو نه؟ سڀاڻي کان اچ، شٽر مٿي ڪر، ٿين بائيسيپس، ۽ رات جو شٽر هيٺ ڪرڻ اچ، ٿين ٽرائيسيپس. پپا، هڪ ڳالهه ٻڌايو، لاسٽ ٿائيس ڪندو آهي جم ۾، ٿائيس گهر ۾ ڪيئن ڪندو ٻڌايو؟ هڪڙو ڪم ڪر، سڀاڻي کان ڀت تي پٺي رکي پلنگ تي زور ڏي، اٿئي پلنگ ڳورو، لڳي ويندي ٿائيس. ڳورو ڪري پلنگ سوري ڪري ممي کي سڏ ڪريس، ممي ٿوري هيٺان مٽي وٽي صاف ڪري وٺندي، وري هن سائيڊ کان ممي وري ڳوري سوري ڏيس. Thank you so much, thank you so much. So last 10 minutes, next more two performances, and جيڪي به وڊيوز ڏسندا آهن، please do subscribe my channel, and جيڪي نه ڏسندا آهن، پليز وڃي گهر ڏسو، I am sure توهان کي پسند ايندي. Thank you so much once again.